أقسم بمواقع النجوم وإنه لقسم لو تعلمون عظيم إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى ما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وهو الذي أنشأ لكم السمع والأبصار والأفئدة قليلا ما تشكرون وهو الذي زرعكم في الأرض وإليه تحشرون صدق الله العلي العظيم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم ربنا الهمنا رشدنا واعذنا من شرور انفسنا آمین یا رب العالمین. سورہ المومنون دے سسے وچ قریش نو سمجھایا جا رہا ہے انہاں دی پیدا کرن دی حیثیت وچ کہ جتھوں جنے پیدا کیتا ہے دوبارہ بھی پیدا کرن تے قادر ہے. اللہ تعالیٰ دیاں جیڑیاں نعمتاں اس دنیا تے نظر آندیاں نے انہاں تو فائدہ اٹھاندے ہو تے پھر اسے ہی دے تسیں فرما بردار بھی بن جاؤ. آؤ دے نال کسے ہور نو شریک نہ ٹھہراؤ. یہ ہے جڑے دلائل دیتے جا رہے نے توحید دے. فرمایا وہو الذی انشا لکم السمع والابصار والافئدہ. دیکھو اے اللہ ہے جن نے تہاڈے واسطے کن پیدا کیتے نے تے اکھاں تے تہاڈا دماغ تینو دیتا ہے سوچن دی صلاحیت دیتی ہے. قلیل اما تشکرون یہ بہت وڈیاں نعمتاں نے جڑیاں اللہ تعالیٰ نے انسان نو عطا کیتیاں نے تے بہت تھوڑا ہے جڑا تسی اُدا شکر ادا کر دیو. یہ ہیں صلاحیتاں جنہاں تو کم لے کے انسان سارے دنیا دے کم کردا ہے. اپنی روزی دے بارے چ رہائش دے بارے چ اس زندگی دے جنے بھی معاملے نے وہ انہ ہی مشاہدات تو انہ ہی اللہ تعالیٰ دین دتیاں ہوئی نعمتوں تو فائدہ اٹھا کے سارے کام کردہ ہے. تو فرمایا اے اللہ دیا نعمت نے انہوں کا شکر بھی ادا کروں. وہو الذی زرعکم فی الارض. دیکھو یہ اللہ جنہیں تینوں زمین وچ پھیلا دیتا ہے. وإلیہ تحشرون تو انہیں تینوں بیکار نہیں پھیلا دیتا. اس چیز نو سامنے رکھو کہ وہی طرف پھر تینوں اکٹھا بھی کیتا جانا پھر وہ سامنے پیشی بھی ہونی. وہو الذی یحیی و یمیت. دیکھو وہی اللہ ہے جڑا زندگی دیندا ہے تو وہی ہے جڑا موت تاری کردا ہے. ولہ اختلاف اللیل و النہار. وہی ہے جڑا دن اور رات نو الٹ پھیر کر کے لیا رہا ہے. افلا تعقلون. تو کیا تسی سوچدے نہیں کہ جن نے ساریاں چیزاں تہاڈے لئی پیدا کیتیاں نے یہ دن رات دے نال ہی تہاڈا سارا موسماں دا معاملہ ہے تہاڈی روزی دا معاملہ ہے تے تسی اس دی حیثیت نو من کے تے کیا یہ سوچدے نہیں کہ سانو وہ دا شکر بھی ادا کرنا چاہیے. بل قالو مثل ما قال الاولون. بلکہ انہاں دا معاملہ یہ ہے کہ انہاں بھی اسی ہی طرح آکھیا جویں پہلے کہندے رہے. قالو اذا مترا و کنا ترابن و عظاما انا لمبعوثون. یہ کہندے نے کیا جدو اسی مر جاؤں گے تو ہو جاؤں گے مٹی تے ہڈیاں انا لمبعوثون تو کیا سانو اٹھا لیا جائے گا. لقد وعدنا نحن وآباؤنا هذا من قبل. بے شک سانوں بھی وعدہ دیتا جا رہا ہے تے ساڈے پیو دادے نوں بھی وعدہ دیتا گیا اس تو پہلا. ان هذا الا اساطیر الاولین. تے ہون والی چیز نہیں نہ پہلا اجے تائیں پیدا ہوئے تے دوبارہ اے تے پہلیاں دیاں کہانیاں ہیں جڑیاں سانوں سنائیاں جا رہی. قل لمن الارض ومن فیها ان کنتم تعلمون. اے ہے جڑا ہن انہاں کولوں پوچھیا جا رہا ہے کہ نہ کو پوچھو کس نے بنایا اس زمین نو اور جو کچھ یہ ہے. ان کنتم تعلمون. اگر تسی جان دیو تے زمین کے دی ہے
ਕਿਹਨੇ ਪੈਦਾ ਕੀਤੀ ਹੈ? ਸਯਕੂਲੂਨ ਲਿਲਾਹ, ਅਤੇ ਇਹ ਮੰਨਣਗੇ ਕਿ ਅੱਲਾਹ ਹੀ ਦੀ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਉਹ ਤਸਲੀਮ ਕਰਦੇ ਸਨ ਕਿ ਜ਼ਮੀਨ ਵ ਆਸਮਾਨ ਅੱਲਾਹ ਹੀ ਨੇ ਬਣਾਏ ਨੇ। ਗੁਲਾ ਫਲਾ ਤਜ਼ਕਰੂਨ, ਅਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਫਿਰ ਨਸੀਹਤ ਹਾਸਿਲ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜਿਹਨੇ ਇਹ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਇਹ ਜ਼ਮੀਨ ਔਰ ਆਸਮਾਨ ਪੈਦਾ ਕੀਤੇ, ਜੋ ਕੁਛ ਇਹਦੇ ਵਿੱਚ ਆ, ਕਿੰਨੀਆਂ ਨਿਮਤਾਂ ਪੈਦਾ ਕੀਤੀਆਂ, ਉਹ ਇਸ 'ਤੇ ਵੀ ਕਾਦਰ ਨਹੀਂ ਕਿ ਤੈਨੂੰ ਦੁਬਾਰਾ ਪੈਦਾ ਕਰ ਲਏ? ਔਰ ਜ਼ਰਾ ਆਪਣੀ ਤਖਲੀਕ ਦੇ ਬਾਰੇ ਤਾਂ ਸੋਚੋ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਨੁਤਫੇ ਤੋਂ ਉਹਨਾਂ ਪੈਦਾ ਕੀਤਾ, ਅਤੇ ਉਹ ਜਿਹੜਾ ਹੈ ਦੁਬਾਰਾ ਪੈਦਾ ਕਰਨ 'ਤੇ ਵੀ ਕਾਦਰ ਹੈ। ਕੁਲ ਮਨ ਫਰਬੁ ਸਮਾਵਾਤ ਏ ਸਭੇ ਵਾ ਰੱਬੁਲ ਅਰਸ਼ਲ ਅਜ਼ੀਮ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਤਾਂ ਸਹੀ ਕਿਹੜਾ ਹੈ ਮਾਲਕ ਆਸਮਾਨਾਂ ਦਾ, ਸੱਤਾਂ ਆਸਮਾਨਾਂ ਦਾ, ਔਰ ਕਿਹੜਾ ਹੈ ਮਾਲਕ ਉਸ ਅਜ਼ੀਮ ਅਰਸ਼ ਦਾ? ਸਯਕੂਲੂਨ ਲਿਲਾਹ, ਇਹ ਕਹਿਣਗੇ ਉਹ ਤਾਂ ਅੱਲਾ ਹੀ ਹੈ। ਗੁਲਾਫਲਾ ਤੱਤਕੂਨ, ਫਿਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਕਿਆ ਤੁਸੀਂ ਫਿਰ ਉਹਦੀ ਨਾਫਰਮਾਨੀ ਤੋਂ ਬਚਦੇ ਨਹੀਂ? ਉਹਦੀ ਕੁਦਰਤ ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਅਹਿਸਾਸ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ? ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਮੰਨਦੇ ਵੀ ਹੋ ਕਿ ਹਾਕਮ ਉਹੀ ਹੈ, ਮਾਲਕ ਉਹੀ ਹੈ, ਅਤੇ ਫਿਰ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਦੁਬਾਰਾ ਪੈਦਾ ਕਰੇਗਾ ਅਤੇ ਤੁਸਾਂ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਹੋਣਾ ਹੈ, ਅਤੇ ਆਓ ਉਸਦੀ ਨਾਫਰਮਾਨੀ ਤੋਂ ਬਚਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ। ਕੁਲ ਮਮ ਬਯਦੇ ਹੀ ਮਲਾਕੂ ਤੋ ਕੁੱਲ ਸ਼ੈਨ ਵਾਹ ਵਾ ਯੁਜੀਰੋ ਵਾਲਾ ਯੁਜਾਰ ਵਾਲਾ ਹੀ ਇਨ ਕੁੰਤੁਮ ਤਾਲਾਮੂਨ, ਫਰਮਾਇਆ ਇਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਕਿਹਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਇਹ ਬਾਦਸ਼ਾਹਤ ਹਰ ਸ਼ੈ ਦੀ, ਔਰ ਉਹ ਹੈ ਜਿਹੜਾ ਪਨਾਹ ਦਿੰਦਾ ਹੈ, ਬਚਾਉਂਦਾ ਹੈ ਦੂਸਰਿਆਂ ਆਫਾਤ ਤੋਂ, ਵਾਲਾ ਯੁਜਾਰ ਵਾਲਾ ਹੈ, ਅਤੇ ਕੋਈ ਹੋਰ ਵੀ ਉਹਦੀ ਪਕੜ ਦੇ ਵੇਲੇ ਬਚਾ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਅਗਰ ਪਕੜਨਾ ਚਾਹੇ ਤਾਂ ਕੋਈ ਹੋਰ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਪਨਾਹ ਦੇਣ ਵਾਲਾ ਹੋਵੇ। ਇਨ ਕੁੰਤੁਮ ਤਾਲਾਮੂਨ, ਅਗਰ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਜਾਣਦੇ ਹੋ ਤਾਂ ਦੱਸੋ ਇਹ ਕਿਹਦੀ ਹੈਸੀਅਤ ਹੈ? ਸਹੀ ਅਕੂਲੂਨ ਲਿਲਾਹ, ਕਹਿਣਗੇ ਤਾਂ ਅੱਲਾ ਹੀ ਹੈ। ਗੁਲਫਾਨਾ ਤੁਸਾਰੂਨ, ਤਾਂ ਫਿਰ ਪੁੱਛੋ ਫਿਰ ਕਿੱਥੇ ਤੁਹਾਡੇ 'ਤੇ ਜਾਦੂ ਹੋ ਜਾਂਦਾ, ਫਿਰ ਉਹਨੂੰ ਛੱਡ ਕੇ ਤੁਸੀਂ ਦੂਸਰਿਆਂ ਦੇ ਦਰ 'ਤੇ ਕਿਉਂ ਜਾਂਦੇ ਹੋ? ਕਿਉਂ ਦੂਸਰਿਆਂ ਨੂੰ ਉਹਦਾ ਸ਼ਰੀਕ ਬਣਾਇਆ ਹੋਇਆ ਜਦੋਂ ਕਿ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਕਰਨ ਵਾਲਾ ਤਾਂ ਹੋਏ? ਬਲਾ ਤੈਨਾ ਹੁਮ ਬਿਲ ਹੱਕ ਵਾ ਇਨ ਹੁਮ ਲਕਾਜ਼ਿਬੂਨ, ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਹੱਕ ਲੈ ਕੇ ਆਏ ਹਾਂ, ਇਹ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਨੇ ਜਿਹੜੀਆਂ ਹਕੀਕਤ ਨੂੰ ਬਿਆਨ ਕਰਦੀਆਂ ਨੇ। ਵਾ ਇਨ ਹੁਮ ਲਕਾਜ਼ਿਬੂਨ, ਔਰ ਇਹ ਆਪਣੇ ਦਾਅਵਿਆਂ ਝੂਠੇ ਨੇ। ਮਤਖਜ਼ ਅੱਲਾਹ ਮਿਨ ਵਲਦਿਨ ਵਮਾ ਕਾਨਾ ਮਾਹੁ ਮਿਨ ਇਲਾਹਿਨ ਇਜ਼ਲ ਜ਼ਹਬਾ ਕੁੱਲੂ ਇਲਾਹਮ ਬਿਮਾ ਇਲਾਹਿਨ ਬਿਮਾ ਖਲਕਾ ਵਲ ਆਲਾ ਬਾਜ਼ੁਹੁਮ ਅਲਾ ਬਾਜ਼। ਸੋਚੋ ਤਾਂ ਸਹੀ, ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਕਿਸੇ ਨੂੰ ਆਪਣਾ ਬੇਟਾ ਨਹੀਂ ਬਣਾਇਆ, ਉਹਦੀ ਹੈਸੀਅਤ ਹੈ ਕਿ ਉਹੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇਣ ਵਾਲਾ ਹੈ, ਉਹ 'ਤੇ ਨਾ ਮੌਤ ਆਉਣੀ ਹੈ ਨਾ ਕਮਜ਼ੋਰੀ ਆਉਣੀ ਹੈ, ਇਸ ਕਰਕੇ ਉਹਨੇ ਕਿਸੇ ਨੂੰ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨਹੀਂ ਬਣਾਇਆ। ਮਮਾ ਕਾਨਾ ਮਾਹੂ ਮੈਨ ਇਲਾਹਿਨ, ਔਰ ਨਾ ਹੀ ਉਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਹੋਰ ਇੱਥੇ ਹਾਕਮ ਹੈ ਜਾਂ ਹੋਰ ਕੋਈ ਮਾਬੂਦ ਹੈ। ਇਜ਼ਲ ਜ਼ਹਬਾ ਕੁੱਲੂ ਇਲਾਹਮ ਬਿਮਾ ਖਲਕਾ, ਅਗਰ ਐਸਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਹਰ ਕੋਈ ਮਾਬੂਦ ਜਿਹੜਾ ਉਹ ਆਪਣੀ ਮਖਲੂਕ ਨੂੰ ਲੈ ਕੇ ਅਲੈਦਾ ਹੋ ਜਾਂਦਾ, ਔਰ ਉਹਨੂੰ ਲੈ ਕੇ ਅਤੇ ਦੂਸਰੇ 'ਤੇ ਚੜ੍ਹਾਈ ਕਰਦਾ। ਬਲ ਆਲਾ ਬਾਜ਼ੁਹੁਮ ਅਲਾ ਬਾਜ਼ਿਨ, ਅਤੇ ਚੜ੍ਹਾਈ ਕਰਦਾ ਉਹਨਾਂ 'ਚੋਂ ਬਾਜ਼ ਤੋਂ ਬਾਜ਼ 'ਤੇ, ਕਿਉਂਕਿ ਜਿਹੜੇ ਬਰਾਬਰ ਦੇ ਹੋਣ ਉਹ ਕਦੋਂ ਦੂਸਰੇ ਨੂੰ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਦੇ ਨੇ? ਸੁਬਹਾਨ ਅੱਲਾਹ ਅੰਮਾ ਯਸਿਫੂਨ, ਪਾਕ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਚੀਜ਼ਾਂ ਤੋਂ ਜਿਹੜੀਆਂ ਤੁਸਾਂ ਘੜੀਆਂ ਹੋਈਆਂ, ਉਹਦੇ ਨਾਲ ਕੋਈ ਉਹਦਾ ਹਮਸਰ ਨਹੀਂ ਅਤੇ ਉਹਦਾ ਜਿਹੜਾ ਹੈ ਹਮ ਪੱਲਾ ਨਹੀਂ, ਨਾ ਹੀ ਕੋਈ ਇੱਥੇ ਐਸਾ ਹੈ ਕਿ ਜਿਹਦੀ ਕੋਈ ਮਖਲੂਕ ਹੈ ਕਿ ਉਹ ਲੈ ਕੇ ਉਹਦੇ ਮੁਕਾਬਲੇ 'ਤੇ ਆ ਜਾਏ। ਆਲਮਲ ਗੈਬ ਵ ਸ਼ਹਾਦਤ, ਆਲਮਲ ਗੈਬ ਵ ਸ਼ਹਾਦਤ ਫਤਾਲ ਅੰਮਾ ਯੁਸ਼ਰਿਕੂਨ, ਉਹੀ ਜਾਣਨ ਵਾਲਾ ਹੈ ਪੋਸ਼ੀਦਾ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਵੀ ਅਤੇ ਜ਼ਾਹਿਰ ਨੂੰ ਵੀ, ਔਰ ਬੜਾ ਹੀ ਬਰਤਰ ਹੈ ਅਤੇ ਆਲਾ ਹੈ ਉਸ ਤੋਂ ਕਿ ਜਿਹੜਾ ਉਹਦੇ ਨਾਲ ਤੁਸੀਂ ਸ਼ਰੀਕ ਠਹਿਰਾ ਰਹੇ। ਕੁਲ ਰੱਬ ਇਮਾ ਤਰਈਨ, ਕੁਲ ਰੱਬ ਇਮਾ ਤੁਰਯੰਨੀ ਮਾ ਯੂ ਅਦੂਨ, ਸਾਡੇ ਰਸੂਲ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕਹਿ ਦਿਓ, ਕਹਿ ਰੱਬ ਮੇਰੇ, ਅਗਰ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਦਿਖਾ ਹੀ ਦਿਓ ਕਿ ਜਿਹੜਾ ਇਹਨਾਂ ਨਾਲ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਕਿ ਅਗਰ ਇਹਨਾਂ ਨਾ ਮੰਨਿਆ ਤਾਂ ਇਹਨਾਂ 'ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਅਜ਼ਾਬ ਆ ਜਾਏਗਾ, ਅਗਰ ਉਹ ਮੇਰੀ ਮੌਲਤ ਉਮਰ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਆ ਜਾਏ, ਰੱਬੇ ਫਲਾ ਤਜਲਨੀ ਫਿਲ ਕੌਮ ਜ਼ਾਲਮੀਨ, ਅਤੇ ਅੱਲਾਹ ਫਿਰ ਮੈਨੂੰ ਇਹਨਾਂ ਜ਼ਾਲਮਾਂ ਕੌਮ ਦੇ ਨਾਲ ਨਾ ਰੱਖਣਾ, ਮੈਨੂੰ ਇਹਨਾਂ ਤੋਂ ਅਲੈਦਾ ਕਰ ਦੇਣਾ। ਬੈਨਾ ਅਲਾ ਨੁਰਿਆ ਕਮਾ ਨਾਇਦੁ ਹਮਲਾ ਕਾਦਿਰੂਨ, ਔਰ ਬੇਸ਼ੱਕ ਅਸੀਂ ਇਸ 'ਤੇ ਪੂਰੀ ਕੁਦਰਤ ਰੱਖਦੇ ਹਾਂ ਕਿ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਵਾਅਦਾ ਦਿੱਤਾ ਜਾ ਰਿਹਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦਿਖਾ ਹੀ ਦੇਈਏ। ਇਰਫਾ ਬਿਲਤੀ ਹੈ ਆਸਨ ਉਸ ਸਈਆ, ਹਾਂ ਸਾਡੀ ਹਕਮਤ 'ਚ ਅਜੇ ਨਹੀਂ, ਅਸੀਂ ਇਹਨਾਂ ਦੇ ਉੱਤੇ ਅਜੇ ਤਬਲੀਗ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਕਰਨਾ, ਇਸ ਕਰਕੇ ਇਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਤੁਹਾਡਾ ਮਾਮਲਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਅੱਛਾਈ ਦਾ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ, ਅਤੇ ਤੁਸੀਂ ਆਪਣਾ ਦਿਫਾ ਜਿਹੜਾ ਉਛਾਈ ਦੇ ਨਾਲ ਕਰੋ, ਬੁਰਾਈ ਦਾ ਬਦਲਾ ਵੀ ਅਛਾਈ ਨਾਲ ਦਿਓ। ਨਾਹਨੁ ਆਲਮ ਬਿਮਾ ਯਸਿਫੂਨ, ਸਾਡੇ ਖੂਬ ਇਲਮ 'ਚ ਆ ਕੇ ਜੋ ਕੁਛ ਵੀ ਇਹ ਕਰ ਰਹੇ ਨੇ ਅਤੇ ਤੁਹਾਡੇ 'ਤੇ ਤਾਨੇ ਕਰ ਰਹੇ ਨੇ ਅਤੇ ਜੋ ਤੁਹਾਡੇ ਬਾਰੇ 'ਚ ਕਹਿ ਰਹੇ, ਅਸੀਂ ਖੂਬ ਜਾਣਦੇ ਹਾਂ। ਬਕੁਰ ਰੱਬ ਆਊਜ਼ ਬਿਕਾ ਮਿਨ ਹਮਜ਼ਾਤਿ ਸ਼ਯਾਤੀਨ, ਔਰ ਦੁਆ ਕਰਦੇ ਰਿਹਾ ਕਰੋ
ਕਿ ਅੱਲਾ ਮੈਨੂੰ ਪਨਾਹ ਵਿੱਚ ਆਪਣੀ 'ਚ ਰੱਖੋ ਸ਼ੈਤਾਨ ਦੇ ਵਸਵਸਿਆਂ ਤੋਂ, ਕਿਉਂਕਿ ਸ਼ੈਤਾਨ ਬਾਜ਼ ਦਫ਼ਾ ਇਨਸਾਨ ਨੂੰ ਗੁੱਸਾ ਦਵਾ ਦਿੰਦਾ ਅਤੇ ਗੁੱਸੇ 'ਚ ਆ ਕੇ ਇਨਸਾਨ ਜਿਹੜਾ ਉਹ ਝਗੜ ਪਏ ਅਤੇ ਫਿਰ ਦਾਵਤ ਦਾ ਰਾਹ ਜਿਹੜਾ ਉਹ ਰੁਕ ਜਾਂਦਾ। ਵਾਊਜ਼ ਬੇਕਰ ਅੱਬੇ ਅਈਆਸ ਦਰੂਨ, ਔਰ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਪਨਾਹ ਮੰਗਦਿਆ ਕਰੋ ਕਿ ਅੱਲਾ ਉਹ ਸ਼ੈਤਾਨ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦਾ ਕੋਈ ਮੇਰੇ ਉੱਤੇ ਵਸ ਚੱਲੇ ਜਾਂ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾਣ, ਉਹਨਾਂ ਤੋਂ ਮੈਨੂੰ ਬਚਾ ਹੀ ਰੱਖਣਾ। ਹੱਤਾ ਇਜ਼ਾ ਜਾਹਦਾ ਹਮੁਲ ਮੌਤ, ਇਹਨਾਂ ਦਾ ਮਾਮਲਾ ਆਇਆ ਕਿ ਜਦੋਂ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ 'ਤੇ ਮੌਤ ਆਉਂਦੀ ਹੈ, ਕਾਲਾ ਰੱਬਰ ਜਿਉਨ, ਉਦੋਂ ਅੱਲਾ ਨੂੰ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਨੂੰ ਲੁਟਾ ਦੇ, ਲਾਲੀ ਆਮਲ ਸਾਲੇ ਹਨਫੀ ਮਾਤ ਰੱਖ ਦੋ, ਤਾਂ ਕਿ ਮੈਂ ਉਹਨਾਂ 'ਚ ਜੋ ਛੱਡ ਕੇ ਆਇਆ ਤਾਂ ਉਹਨਾਂ 'ਚ ਨੇਕੀ ਕਮਾ ਲਵਾਂ, ਉਹਨੂੰ ਤੇਰੇ ਰਾਹ 'ਤੇ ਲਾ ਲਵਾਂ ਅਤੇ ਚੰਗਿਆਂ ਕੰਮਾਂ 'ਤੇ ਲਾ ਲਵਾਂ। ਕੱਲਾ, ਐਸਾ ਹਰਗਿਜ਼ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਇੰਨਾ ਕਲਮਤ ਨੂੰ ਹੋਵਾ ਕਾਇਲ ਹਾ, ਇਹ ਤਾਂ ਉਸ ਵੇ ਉਹਦੀ ਆਸ ਹੈ ਅਤੇ ਉਸ ਵੇ ਉਹਦਾ ਕਹਿਣਾ ਹੈ ਜਿਹੜਾ ਉਹ ਕਹਿੰਦਾ ਹੈ। ਵਮੇ ਬਰਾਹਿਮ ਬਰਜ਼ਖੁਨ ਇਲਾ ਯੌਮ ਯੁਬਾਸੂਨ, ਹੁਣ ਤਾਂ ਇਹਨਾਂ ਦੇ ਔਰ ਇਸ ਦੁਨੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਪਰਦਾ ਹੋ ਜਾਏਗਾ ਉਸ ਦਿਨ ਤਾਈਂ ਜਦੋਂ ਤਾਈਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੁਬਾਰਾ ਉਠਾਇਆ ਜਾਣਾ। ਉਦੋਂ ਤਾਈਂ ਹੁਣ ਇਹਨਾਂ ਦਾ ਪਿਛਲੀ ਦੁਨੀਆਂ ਦੇ ਨਾਲ ਕੋਈ ਤਾਲਕ ਨਹੀਂ ਰਹਿ ਗਿਆ, ਬਲਕਿ ਪਰਦਾ ਹਾਇਲ ਹੋ ਗਿਆ ਅਤੇ ਹੁਣ ਉਸ ਦਿਨ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦੁਬਾਰਾ ਉਠਾਇਆ ਜਾਏਗਾ ਜਿਸ ਦਿਨ ਉਠਾਉਣ ਦਾ ਦਿਨ ਹੈ। ਫੈਜ਼ਾ ਨੁਫਖਾ ਫਿਸ ਸੂਰ, ਫਿਰ ਜਿਸ ਵੇ ਸੂਰ ਫੂਕਿਆ ਜਾਏਗਾ, ਫਲਾਨ ਸਾਬਾ ਬੈਨਹੁਮ ਯੌਮਾਇਜ਼ਿਨ, ਅਤੇ ਉਸ ਦਿਨ ਇਹਨਾਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਕੋਈ ਹਸਬ ਨਸਬ ਨਹੀਂ ਰਹੇਗਾ, ਇੱਕ ਦੂਸਰੇ ਨੂੰ ਪਹਿਚਾਨਣਗੇ ਨਹੀਂ। ਇਹ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਆਪਣਾ ਸਮਝਦੇ ਨੇ ਉਹ ਇਹਨਾਂ ਦੇ ਨਹੀਂ ਬਣਨਗੇ, ਹਰ ਇੱਕ ਨੂੰ ਆਪਣੀ ਆਪਣੀ ਪਈ ਹੋਏਗੀ। ਅਤੇ ਇਸ ਕਰਕੇ ਉੱਥੇ ਕੋਈ ਖਾਨਦਾਨ ਜਿਹੜਾ ਉਹ ਕਿਸੇ ਦੂਸਰੇ ਦਾ ਕੋਈ ਫਰਜ਼ ਜਿਹੜਾ ਜਿਸ ਦੂਸਰੇ ਦੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਵਲਾ ਯਤਸਾਲੂਨ, ਔਰ ਨਾ ਹੀ ਇੱਕ ਦੂਸਰੇ ਦੇ ਬਾਰੇ 'ਚ ਪੁੱਛਣਗੇ। ਉਦੋਂ ਤਾਂ ਹਰ ਇੱਕ ਨੂੰ ਆਪਣੀ ਪਈ ਹੋਏਗੀ ਕਿ ਮੈਂ ਕਿਸੇ ਤਰ੍ਹਾਂ ਬਚ ਜਾਵਾਂ। ਫਮਨ ਸਕੁਲਤ ਮਵਾਜ਼ੀਨ ਹੂ, ਅਤੇ ਉਸ ਦਿਨ ਜਿਹੜਾ ਅਸਲ ਫੈਸਲੇ ਹੋਣੇ ਨੇ ਉਹ ਅਮਾਲ ਦੀ ਬੁਨਿਆਦ 'ਤੇ ਹੋਣੇ, ਖਾਨਦਾਨ ਦੀ ਬੁਨਿਆਦ 'ਤੇ ਨਹੀਂ ਹੋਣੇ ਜਾਂ ਕਿਸੇ ਕੌਮ ਜਾਂ ਨਸਲ ਦੀ ਬੁਨਿਆਦ 'ਤੇ ਨਹੀਂ ਹੋਣੇ। ਫਮਨ ਸਕੁਲਤ ਮਵਾਜ਼ੀਨ ਹੂ, ਉਸ ਦਿਨ 'ਤੇ ਜਿਹੜੇ ਨੇਕ ਅਮਲ ਭਾਰੀ ਹੋ ਗਏ, ਜਿਹਦੇ ਵਜ਼ਨ ਭਾਰੀ ਹੋ ਗਏ, ਫੌਲਾਇਕ ਅਮਲ ਮੁਫਲਹੂਨ, ਉਹ ਹੋਣਗੇ ਜਿਹੜੇ ਕਿ ਕਾਮਯਾਬੀ ਹਾਸਲ ਕਰਨਗੇ, ਉਹ ਹੋਣਗੇ ਜਿਹੜਾ ਆਪਣਾ ਕੰਮ ਨਿਕਾਲ ਲੈ ਜਾਣਗੇ, ਉਹ ਹੋਣਗੇ ਜਿਹੜੇ ਫਲਾਹ ਪਾ ਲੈਣਗੇ। ਵਮਨ ਖਫਤ ਮਵਾਜ਼ੀਨ ਹੂ, ਅਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਅਮਲਾਂ ਦਾ ਵਜ਼ਨ ਘੱਟ ਗਿਆ, ਫੌਲਾਇਕ ਅਲਜ਼ੀਨ ਖਸਰੂ ਅਨਫੁਸਹੁਮ, ਇਹ ਹੋਣਗੇ ਜਿਨ੍ਹਾਂ ਫਿਰ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਘਾਟੇ 'ਚ ਪਾ ਲਿਆ, ਫਿਰ ਜਹੰਨਮ ਖਾਲਿਦੂਨ, ਇਹ ਹਨ ਜਿਹੜੇ ਜਹੰਨਮ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਤੇ ਜਾਣਗੇ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਹਮੇਸ਼ਾ ਰਹਿਣਗੇ। ਥਲਫਾਹੁ ਵਜੂਹਾਹੁਮ ਉਨਾਰ, ਸਾੜੇਗੀ ਆ ਉਹਦੀ ਅੱਗ ਜਿਹੜੀ ਹੈ ਇਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਤਾਈਂ ਪਹੁੰਚੇਗੀ ਔਰ ਇਹਨਾਂ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਨੂੰ ਵਿਸਾਰ ਦੇਗੀ। ਵਹੁਮ ਫੀਹਾ ਕਾਲਿਹੂਨ, ਔਰ ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਸ਼ਕਲਾਂ ਵਿਗੜ ਜਾਣਗੀਆਂ ਉਹਦੇ ਵਿੱਚ। ਅਲਮ ਤਕੁਨ ਆਯਾਤੀ ਤੁਤਲਾ ਅਲੈਕੁਮ, ਤਾਂ ਉਸ ਦਿਨ ਇਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਾਇਆ ਜਾਏਗਾ, ਕਿਆ ਮੇਰੀਆਂ ਆਇਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਨਹੀਂ ਸਨ ਸੁਣਾਈਆਂ ਗਈਆਂ? ਫਕੁਨ ਤੁਮ ਬਿਹਾ ਤੁਕਜ਼ਬੂਨ, ਅਤੇ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਝੁਠਲਾਉਂਦੇ ਰਹੇ। ਇਹ ਹੈ ਜਿਹੜਾ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਇਹਨਾਂ ਨੂੰ ਫਿਰ ਦੱਸਿਆ ਜਾਏਗਾ, ਦੇਖੋ ਅਸਾਂ ਤਾਂ ਪੂਰਾ ਬੰਦੋਬਸਤ ਕੀਤਾ ਸੀ ਤੁਹਾਡੀ ਹਦਾਇਤ ਦਾ, ਸਾਡੇ ਰਸੂਲ ਆਏ ਸਨ ਔਰ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਤੋਂ ਆਗਾਹ ਕਰਦੇ ਰਹੇ, ਸਾਡੀਆਂ ਆਇਤਾਂ ਪੜ੍ਹ ਕੇ ਸੁਣਾਉਂਦੇ ਰਹੇ, ਲੇਕਿਨ ਤੁਸੀਂ ਦੁਨੀਆ ਦੀ ਮੁਹੱਬਤ ਵਿੱਚ ਆਪਣੇ ਨਫਸ ਦੀਆਂ ਖਾਹਿਸ਼ਾਂ ਦੇ ਵਿੱਚ ਉਹਨਾਂ ਨੂੰ ਨਾ ਮੰਨਿਆ ਅਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਝੁਠਲਾਉਂਦੇ ਰਹੇ। ਕਾਲੂ ਰੱਬਾਨਾ ਗਲਬਤ ਅਲੈਨਾ ਸ਼ਿਕਵਾ ਤੁਨਾ, ਅਤੇ ਉਸ ਦਿਨ ਕਹਿਣਗੇ ਅੱਲਾ ਸਾਡੀ ਬਦਬਖਤੀ ਸਾਡੇ 'ਤੇ ਗਾਲਬ ਆ ਗਈ, ਬਕੁਨਾ ਕੌਮਨ ਜ਼ਾਲੀਨ, ਔਰ ਅਸੀਂ ਹੋ ਗਏ ਬਹਿਕੇ ਹੋਏ ਲੋਕ। ਇਹ ਹੈ ਜਿਹੜਾ ਉਸ ਦਿਨ ਤਸਲੀਮ ਕਰਨਗੇ, ਲੇਕਿਨ ਅੱਜ ਤਸਲੀਮ ਕਰਨ ਲਈ ਤਿਆਰ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਉਸ ਦਿਨ ਦਾ ਤਸਲੀਮ ਕੀਤਾ ਹੋਇਆ ਕਿਸੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਏਗਾ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਇਸ ਦੁਨੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਹਰ ਸ਼ਖਸ ਨੂੰ ਸਲਾਹੀਅਤਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਸੋਚਣ ਸਮਝਣ ਦੀਆਂ, ਉਹ ਆਪਣੇ ਬੁਰਾਏ ਭਲੇ ਔਰ ਬੁਰੇ ਨੂੰ ਸੋਚਣ ਦੀਆਂ, ਔਰ ਫਿਰ ਬੰਦੋਬਸਤ ਵੀ ਕਰ ਦਿੱਤਾ ਨਾਲ ਰਸੂਲਾਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਆਪਣਾ ਕਲਾਮ ਕਲਕੇ ਅਤੇ ਹਦਾਇਤ ਕਲਕੇ। ਅਤੇ ਇਸ ਕਰਕੇ ਉਸ ਦਿਨ ਦਾ ਪਛਤਾਵਾ ਕਿਸੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਇਹ ਅੱਜ ਹੈ ਜਿਹੜਾ ਇਨਸਾਨ ਨੂੰ ਸੋਚਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿ ਅੱਜ ਅਗਰ ਮੈਂ ਨਹੀਂ ਮੰਨ ਰਿਹਾ ਤਾਂ ਮੇਰਾ ਆਪਣਾ ਹੀ ਘਾਟਾ ਹੈ, ਮੇਰੀ ਹੀ ਜ਼ਿੰਦਗੀ ਬਰਬਾਦ ਹੋ ਰਹੀ ਹੈ, ਆਖਰਤ ਵਿੱਚ ਮੈਨੂੰ ਹੀ ਉੱਥੇ ਹਲਾਕਤ ਮਿਲਣੀ ਹੈ, ਕਿਸੇ ਹੋਰ ਦਾ ਨਹੀਂ ਇਹਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਮਾਮਲਾ ਕਿ ਮੈਂ ਕਿਸੇ ਹੋਰ ਦੇ ਦੀ ਖਰਾਬੀ ਕਰ ਰਿਹਾ, ਆਪਣੀ ਹੀ ਖਰਾਬੀ ਕਰ ਰਿਹਾ। ਰੱਬਨਾ ਅਖਰੀਨਾ ਮਿਨਹਾ, ਉਸ ਦਿਨ ਕਹਿਣਗੇ ਅੱਲਾ ਸਾਨੂੰ ਇੱਥੋਂ ਇੱਕ ਵਾਰੀ ਕੱਢ ਲੈ, ਫੈਨ ਉਦਨਾ, ਅਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਅਗਰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਕਰਾਂਗੇ, ਫੈਨਾ ਜ਼ਾਲਿਮੂਨ, ਅਤੇ ਫਿਰ ਅਸੀਂ ਜ਼ਾਲਿਮ ਹੋਵਾਂਗੇ। ਕਾਲ ਅਖਸਾਉ ਫੀਹਾ ਵਲਾ ਤੁਕੱਲਮੂਨ, ਅੱਲਾ ਕਹੇਗਾ ਹੁਣ ਇੱਥੇ ਹੀ ਦਦਕਾਰੇ ਰਹੋ, ਇੱਥੇ ਹੀ ਤੁਹਾਡੇ 'ਤੇ ਫਟਕਾਰ ਹੈ ਅਤੇ ਉਸ ਫਟਕਾਰ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਰਹੋ। ਵਲਾ ਤੁਕੱਲਮੂਨ, ਅਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਹੁਣ ਕੋਈ ਗੱਲ ਨਾ ਕਰੋ, ਕਿਉਂ ਇਨਹੂ ਕਾਨਾ ਫਰੀਕੁ ਮਿਨ ਇਬਾਦੀ ਯਕੂਲੂਨਾ ਰੱਬਨਾ ਆਮੰਨਾ, ਦੇਖੋ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਹੀ ਮੇਰੇ ਉਹ ਵੀ ਬੰਦੇ ਸਨ ਕਿ ਜਿਹੜੇ ਕਹਿੰਦੇ ਸਨ ਰੱਬਨਾ ਆਮੰਨਾ, ਰੱਬ ਸਾਡੇ ਅਸੀਂ ਇਮਾਨ ਲਿਆਏ ਹਾਂ, ਫਗਫਿਰ ਲਨਾ ਵਰਹਮਨਾ,
اے اللہ سانو بخش دے تے ساڈے تے رحم فرما، وانتا خیر الراحمین، اور اے اللہ تو ہی ہے بہتر رحم کرن والا۔ وہ بھی تہاڈے وچ ہی وسدے سن جہے اللہ تعالیٰ نو من کے تے اودی بندگی تے رہ کے زندگی گزار رہے سن، اور اللہ تعالیٰ کولوں دعاواں کردے سن۔ فتخذ تو منہ ہم سکھریہ، تو تسی انہاں دا مذاق اڑاندے ہوندے سو، وہ کہندے سو بڑے انتہا پسند نے تے بڑے ہی رجت پسند نے، انہاں تے کوئی دنیا دی ترقی دا خیال ہی نہیں، کیوں تہاڈے سامنے صرف دنیا دی ترقی سی اور دنیا دے اسباب سن تے دنیا دے فائدے سن، اتھے نفس دی خواہشاں سن، اس کر کے تہاڈا پیمانہ اے سی اور ساڈے منن والیاں دا تسی مذاق اڑاندے سو۔ حتان سوکم ذکری، یہاں تک اسے ہی چیز نے تہانوں پلا دیتی میری یاد، اسے وچ ایسے مگن ہو گئے تسی دنیا دی ترقی تے دنیا دی آسائشاں وچ۔ وکن تم منہم تضحکون، تے تسی انہاں دا مذاق اڑاندے رہے، انہاں تے ہسدے رہے۔ یہ ہے جڑا ہر دور وچ ہویا، یہ دنیا نو پا کے ہر شخص جڑا وہ سمجھدا میں ہی سیاح ہاں، اور اسے ہی دنیا دی کامیابی نو ساری کامیابی سمجھ لیندا ہے۔ اس کر کے کہندے نے کہ اگر یہ انتہا پسند جڑے اللہ تعالیٰ نو منن والے تے او دا قانون چاہندے نے، اگر انہاں دے پیچھے لگے تے سانو پیچھے لے جان گے، ساری ترقی نہیں ہوئے گی، کیونکہ اصل زندگی یہی زندگی دنیا دی زندگی سمجھ بیندے نے، اور یہ ترقی نو ترقی سمجھتے ہیں، آخرت دی انہاں نو کوئی فکر نہیں رہندی، اور اس جڑے بھی آخرت دی طرف انہاں نو توجہ دلان اور آخن آؤ اللہ دے بندے بن جاؤ اور اللہ دی فرما برداری کرو، حرام نو چھڑ دیو، بے حیائی نو چھڑ دیو، تے انہاں دے اتے فبتیاں کسدے نے، انہاں نو انتہا پسند کہندے نے، انہاں نو رجت پسند کہندے نے، اور انہاں نو کہندے نے کہ ساری ترقی دے اگے حائل نے۔ ان جزائے تو ہم الیوم بما صبروا، تو دیکھو میں انہاں نو کنا سلا دیتا ہے اس دی پاروں کہ انہاں نے صبر کیتا تے اڈیاں گلاں سنیاں۔ انہم ہم الفائزون، اور بے شک وہی ہیں جڑے اصل کامیابی حاصل کرن والے، کہ جنہاں اتھے اللہ تعالیٰ دے احکام تے عمل کیتا، حلال دے اتے اکتفا کیتا اور بے حیائی تو بچے اور اپنی زندگی اللہ دی فرما برداری تے گزاری، اس ہدایت دے مطابق گزاری۔ اج میں انہاں نوں اے صلہ دے رہا انہاں دے صبر دا تے انہاں دے اس دے اتے استقامت دا، اور اج وہی نے جڑے اصل مراد پاؤن والے نے، وہی نے جڑے کامیاب ہون والے نے۔ قال کم لبستم فی الارض عدد سنین، اس دن پوچھا جائے گا تے دسیا جائے گا بھلا کنے کے سال رہے ہو تسی زمین تے۔ یہ ہے کہ انسان نو سوچنا چاہیے کہ زندگی کنے کے سالاں دی ہے، یہ کنی کی مہلت ہے جہدے تے میں ریج گیا، تو اس دن پوچھا جائے گا بھلا تسی کنے کے سال زمین دے اتے جڑا وہ کڈ کے آئے ہو۔ قالو لبسنا یومن نو باز یومن، تے کہن گے یا تے ایک دن رہے ہاں یا دن دا کچھ حصہ۔ فصل العادین، گنتی کرن والیاں کولوں پوچھ لے۔ یہ ہے جڑا یہ سارا اس دنیا نو جڑا اسیں سمجھدے ہاں کہ شاید یہ بڑی لمبی زندگی ہے اور ایتھے دی آسائشاں دے اسیں شیدائی ہو جانے ہاں، یہ اس دن انی کی لگے گی کہ ایک دن بھی پورا نہیں کٹ کے آیا یا دن دا کچھ حصہ۔ پوچھن گے گنتی کرن والیاں نوں پوچھدے سن تے انہاں وی نہیں یاد کہ کنا وقت کڈیا۔ قال الا لبستم الا قلیلا، فرماتا جائے گا بے شک تسی رہے ہو بڑی تھوڑا تھوڑی دیر، بہت تھوڑی عمر سی، بہت تھوڑا وقت سی جڑا تینوں دتا گیا۔ لو انکم کنتم تعلمون، کاش اس حقیقت نوں تسی ادھوں جان لیندے، ادھوں تے ایسی سمجھ آ جاندی کہ اے جڑی مہلت دیتی ہے ازمائش لئی دیتی ہے، اسی اینوں اسی ہی طرح گزاریے اور اس چند گنتی دے سال نے یہ گزر ہی جانے نے تے مڑ کے اللہ دے سامنے جانا ہے۔ اصل زندگی تو زندگی ہے جڑی ہمیشہ دی زندگی ہے تے کدی ختم ہون والی نہیں، کاش ادھوں تسی اس چیز نوں سامنے رکھ لیندے۔ یہ ہے انسان نوں جڑا سوچنا چاہیدا ہے اپنی زندگی دے بارے چ، جڑی قرآن مجید دی تعلیم ہے وہ تے یہی کہندی ہے کہ اصل زندگی وہ ہے، اصل کامیابی اتھے دی کامیابی ہے، کیونکہ اصل وہ ہے زندگی جڑی نہ ختم ہون والی، یہ تے چند دن دی زندگی ہے، یہ دے تے نہیں ریجنا چاہیدا، بلکہ یہ تے اسے غرض لئی اللہ تعالیٰ نے دیتی ہے کہ اتھے کمائی کرو تاکہ دا صلہ جڑا وہ آخرت دے وچ پاؤ، اس زندگی وچ پاؤ جڑا ہمیشہ رہن والی۔ افاسب تمنما خلقنا کم آباسن، تو کیا تساں یہ سمجھ لیا سی کہ اسی تہنوں بیکار پیدا کیتا ہے؟ وانکم الیلا لا ترجعون، اور بے شک تسی ساڈی طرف لوٹائے نہیں جاؤ گے۔ یہ ہے جڑا انسان بھول جاندا ہے، حالانکہ انہوں سوچنا چاہیدا ہے اللہ نے کنا نوازیا ہے، اس زمین دے اتے جو کچھ بھی پیدا کیتا ہے انسان لئی پیدا کیتا ہے، تو اتھے کوئی چیز بھی انہیں بیکار نہیں پیدا کیتی، تو جہدے واسطے ساری چیزاں پیدا کیتیاں وہ بیکار کیویں ہو سکتا؟ تو یہ ہے جڑا انسان نوں سوچنا چاہیدا ہے
کہ اگر میری زندگی بیکار نہیں تو پھر لازمی مینوں پوچھا جائے گا، یہ جائزہ لیا جائے گا، کیونکہ جیڑی بھی چیز کسی مقصد لی بنائی جاتی ہے وہ دیکھا جاتا ہے کوئی مقصد پورا کر دی ہے کہ نہیں. تو فرمایا افا سب تو منما خلقنا کو مبسم، کیا تسی اس زندگی دے ریج کے بھل گئے سو اور تسی یہ سمجھ لیا سی کہ اسی تینوں بیکار ہی پیدا کیتا ہے؟ ونک میں لائنا لا تر جاؤن، اور تہاڈی ساڈے سامنے پیشی نہیں ہوئے گی. فتعال اللہ الملک الحق، بڑا ہی بلند ہے اللہ جیڑا حق دا بادشاہ ہے، جیڑا سچا بادشاہ ہے، وہ کسی چیز نو بیکار پیدا کرنے والا نہیں. لا الہ الا ہوا، کوئی نہیں ہے معبود مگر وہی، کوئی حاکم نہیں مگر وہی، رب العرش الکریم، اور وہ ہے عزت والے تخت دا مالک، وہ کدے کسی چیز نو بیکار پیدا کرنے والا نہیں. بیکار بے فائدہ تو چیزاں کرتا ہے جڑا کوئی عقل مند نہیں ہوندا، جڑا ایتھے مجنون ہو جاندا پاگل ہو جاندا، اودیاں حرکتاں ہوندیاں جڑیاں بیکار ہوندیاں. جڑا بھی ایتھے انسان عقل مند ہے تو اوتے کوئی کم فضول نہیں کرتا، وہ تو جو بھی کرتا ہے سوچ سمجھ کے کرتا ہے تے فائدے لی کرتا ہے. تے اللہ تعالیٰ جڑا عرش عظیم دا مالک ہے تے عرش کریم دا مالک ہے، وہ کیویں کسی چیز نو بیکار پیدا کر سکتا سی؟ وہ بڑا ہی بلند ہے اس چیز تو کہ کسی چیز نو بیکار پیدا کرے. انہیں ہر چیز با مقصد پیدا کیتی ہے، اس کر کے لازمی اودی طرف لوٹنا پے گا. وَمَنْ يَدْعُ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ، تے جڑا بھی پکاردا ہے اللہ دے نال کسی ہور معبود نو، کس پیدا اللہ تعالیٰ نے زمین نو کیتا ہے، آسماناں نے پیدا کیتا ہے، جو کچھ بھی ایتھے ہے اودا ہے اور وہی مالک ہے، تے پھر انہوں چھڈ کے کسی ہور نو پکاردا ہے، اودی مخلوق چوں کسی نو اودا ہمسر بنا لیندا ہے تے اودی طرف رجوع کردا ہے، تو سب تو وڈا ظلم وہ ہے جڑا کر رہا. تو فرمایا جڑا بھی پکاردا ہے اللہ دے نال کسی ہور الہ نو اپنی حاجت روائی لئی، اپنی مشکل کشائی لئی، لا برہان لہو بہی، اودے کول اودے لئی کوئی دلیل نہیں. فینما حسابہ عند ربہ، تے پھر اودا حساب اودے رب دے سامنے ہے، اودے کول کوئی جواز نہیں ہے کہ اللہ نو چھڑ کے کسی ہور نو پکارے. باقی تے جو بھی ہے اودی مخلوق ہے، خواہ فرشتے ہون، خواہ اللہ دے انبیاء ہون یا اللہ تعالیٰ دے اولیاء ہون، تو تے سارے دے سارے خود اللہ نو پکارن والے تے اللہ دی فرما برداری کرن والے، اللہ دی فرما برداری کر کے ہی تو انہاں ولایت حاصل کیتی. اور فرشتے بھی وہ ہیں جڑے اللہ دے حکم تو سرتابی نہیں کردے، اور اللہ تعالیٰ دے رسول تو دے چنے ہوئے انسان ہوندے نے کہ جڑے سب تو پہلا خود ایمان لے آؤں دے تے خود اللہ دی اطاعت کر دین تے ہی لوکاں نو دعوت دیندے نے. تو فرمایا جڑا بھی اللہ تو علاوہ کسی نے پکاردا اودے کول کوئی دلیل نہیں ہے. فینما حساب ہو ان دا ربی، تے اودا حساب اودے رب دے سامنے پیش ہوئے گا. انہ لا یفلح الکافرون، تے اچھی طرح جان لو وہ نا شکریہ نو کدی بھی کامیابی نہیں دے گا. وہ جڑا بھی اودے کفر کرن والے نے اودیاں نعمتاں کھا کے تے پکار دے کسی ہور نو نے، گن کسی ہور دے گاندے نے، اودی زمین تے رہندے نے تے عبادت کسی ہور دی کردے نے، اودیاں نعمتاں نو کھا کے تے پکار دے کسی ہور نو نے، انہاں نو اچھی طرح جان لینا چاہیے، پھر انہاں نو کدی کامیابی نہیں ہوئے گی، کدی وہ فلاح نہیں پان گے. وقو رب فر بر ہم، تو اے ساڈے رسول صلی اللہ علیہ وسلم، تسیں تے ہر ویلے ہی دعا کریا کرو، اے رب میرے مینوں بخش دے تے میرے تے رحم فرما. یہ ہے انسان کولوں غلطیاں ہوندیاں رہندیاں نے، انسان کولوں خطاواں ہوندیاں رہندیاں، تو انہوں اللہ کولوں معافی منگتے رہنا چاہیے، اللہ تعالیٰ دی رحمت دا انہوں امیدوار رہنا چاہیے. تو یہی ہے جڑی دعا سکھائی جا رہی ہے نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے ذریعے ساری امت نو، کہ یہ دعا کرتے رہا کرو کہ رب اغفر وارحم، اے رب ساڈے سانو بخش دے، ساڈیاں کوتاہیاں تو درگزر فرما. یہ ہے جڑا اللہ تعالیٰ فرماندا ہے کہ جڑے کو بھی کوئی خطا ہو جائے وہ میرے کو فوری معافی منگے تو میں بخشن والا، تو اپنی رحمت وہ دیتے کرن والا، واتوب ہوئی لئی، اور میں وہ جڑی ہے خطا معاف کر دینا تو وہ دیتے رحمت دے نال رجوع کر لینا. یہی ہے دعا جڑی ہر ویلے انسان جڑا انہوں کرتے رہنا چاہیے، کیونکہ انسان خطا کار ہے، وہ بھول ہو جاتی ہے. تو یہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو بھی حکم دیتا جا رہا، تو انہوں دے ذریعے ساری امت نو بھی بکو رب فر ورحم کہ دعا کرتے رہا کرو، اے ساڈے رب سانو بخش دے تے ساڈے تے رحم فرما، وانتا خیر الراحمین، اور تو ہی ہے سب تو بہتر رحم کرن والا. یہ ہے اللہ تعالیٰ دی رحمت ہے جڑی سارے چیزاں دے اتے چھائی ہوئی ہے، ہر چیز دے اتے حاوی ہے، اور وہ ہے بھی بڑا رحم کرن والا، کیونکہ وہ ہے بغیر کسی سزا تو ہی انسان دیاں خطاواں نو بخش دیندا ہے. انسان کولوں غلطی ہوندی ہے، نادانی دے وچ یا پل دے وچ،
ਜਾਂ ਜਜ਼ਬਾਤ ਦੇ ਵਿੱਚ ਆ ਕੇ ਤੂੰ ਫੌਰਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਤਰਫ ਅਗਰ ਰਜੂ ਕਰਦਾ ਹੈ ਤਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਬਗੈਰ ਕਿਸੇ ਸਜ਼ਾ ਦੇਣ ਤੋਂ ਉਹਦੀ ਚੀਜ਼ਾਂ ਨੂੰ ਬਖਸ਼ ਦਿੰਦਾ, ਉਹਦੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਬਖਸ਼ ਦਿੰਦਾ ਹੈ। ਤਾਂ ਫਰਮਾਇਆ ਵਾ ਅੰਤਾ ਖੈਰੁ ਰਾਹਿਮੀਨ, ਅੱਲਾਹ ਤੂੰ ਹੀ ਬਿਹਤਰ ਹੈ ਰਹਿਮ ਕਰਨ ਵਾਲਿਆਂ 'ਚੋਂ, ਸਭ ਤੋਂ ਬਿਹਤਰ ਰਹਿਮ ਕਰਨ ਵਾਲਾ। ਅਤੇ ਇਹ ਹੈ ਦੁਆ ਜਿਹੜੀ ਇਨਸਾਨ ਨੂੰ ਕਰਦੇ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ, ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਬਖਸ਼ਿਸ਼ ਮੰਗਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਹੈ ਜਿਹੜਾ ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਮਾਫ਼ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ। ਤਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਸਾਨੂੰ ਵੀ ਸਾਡੀਆਂ ਖਤਾਵਾਂ ਨੂੰ ਬਖਸ਼ਦਾ ਅਤੇ ਸਾਡੇ 'ਤੇ ਵੀ ਰਹਿਮ ਫਰਮਾਏ। ਤੋ ਇਸ ਹੀ ਦੁਆ ਜਿਹੜੀ ਹੈ ਉਹ ਹਰ ਵਕਤ ਇਨਸਾਨ ਦੀ ਜ਼ਬਾਨ 'ਤੇ ਰਹਿਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਔਰ ਅੱਲਾਹ ਦੀ ਤਰਫ ਰਜੂ ਰਹਿਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਰੱਬਿ ਫਿਰ ਵਰਹਮ ਵਅੰਤਾ ਖੈਰੁ ਰਾਹਿਮੀਨ, ਐ ਰੱਬ ਤੂੰ ਸਾਨੂੰ ਬਖਸ਼ ਦੇ ਅਤੇ ਸਾਡੇ 'ਤੇ ਰਹਿਮ ਫਰਮਾ, ਬੇਸ਼ੱਕ ਤੂੰ ਹੀ ਸਭ ਤੋਂ ਬਿਹਤਰ ਰਹਿਮ ਕਰਨ ਵਾਲਾ। ਬਾਰਕ ਅੱਲਾਹ ਲੀ ਵਲਕੁਮ ਫਿਲ ਕੁਰਾਨ ਅਲ ਅਜ਼ੀਮ ਵਨਫਾਨੀ ਵਈਆਕੁਮ ਬਿਲ ਆਯਾਤਿ ਵਜ਼ਿਕਰਿ ਅਲ ਹਕੀਮ।